سوری دنیا مشکلاتن اندر سوری کشیر مشکلاتن اندر سوری گرم سوی بنت مشکلاتن اندر نظر یوان بدویر چو مقان بدویر چو دینار و درم بدویر چو دنیاوی جاو عشمت مگر ایلیس نظر چو تراون پنی سن پکس کن نچو مول قرار سندر نچو نیچو قرار سندر نچو موج قرار سندر نچو کور قرار سندر نچو ونن وول سکون سندر نچو بودر وول سکون سندر اندر رب فرمان ولیچ یہ سکون عطا کرن وول کس یہ تکلیف ژلراون وول کس ولیچ یہ گئی معرفت یم سچ کائنات اندر کامیاب سبدک یم سچ کائنات پنز نیر نہ پت بردکی زندگی اندر عقب چ زندگی اندر کامیاب کامران سبدک رب فرمان و ایم سسک اللہ بالدر فلا کاشف له الا هو ہر گاہ تائمند کنس تکلیف تھپ کر چھاکان یس امس یہ تکلیف ژلرائے رب فرماون کون چھس نہ زرر دور کرن وول سوائے حضرت اللہ پروردگار آز کر سانی ہم تو غم دور آز کر سانی پریشانی دور آز کر سانین مشکلاتن سہلتا آسان آمین یا رب العالمین و ان یریدک بخیر فلا راد لفضلہ ہر گھر رب یہ کنس خیر وات ناون رچر وات ناون کامیابی تو کامرانی ست ہم کنار کرن رب فرماون پانے و ان یریدک بخیر فلا راد لفضلہ یمن توریو فکر میں ذات مبارک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن توریو قدرت وول رب فکر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل رب شیسن کنس خیر واتناون کانچس نٹھرین وول یسیب بہی من یشاء من عبادی وہو الگفور الرحیم یہ کینسا بھی اسم چستی چھس پنین بندن واتناون پنین بندن عطا کرنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیس رب پروردگار چن کان ٹھرین وول امیس رب چن کان ٹھرین وول امیس رب چن کان سوال کرن وول امیس رب چن کان شریک یہ کیا دی مصیبتن اندر یہ کیا دی خارس اندر یہ کیا دی رسرس اندر یہ کیا دی کامیابی اندر ہو کیا دی ناکامی اندر ہمس کیا دی پریشانی ہمس کیا دی قرض دوری ہمس کیا دی کوڑے ہوت ہمس کیا دی نیچی تو کوڑے ہمس کیا دی سوری اولاد آباد ہمس کیا دی گور آباد رب دی نجات رب فرماون میں چن کان سوال کرن وول میں چن کان ٹھرین وول بے جائے سمجھاون سورۃ الزمر کے حوالہ مخاطب ون ٹھہراون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ولئن سألتهم من خلق السماوات والارض ليقولن اللہ ارگا یمن تو سوال کریو یمن ونیو تو آسمانن ہن پاد کرن وول زمینن ہن پاد کرن وول کس چھو یم اسا دینے جواب آسمانن تو زمینن ہن پاد کرن وول چھو ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ یل یشت تل چھو وانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسیون ون ون تار یمن کت فکر یمن ون ژتجی وری گزرن بعد ترہ وری گزرن بعد پنتہ وری گزرن بعد شیٹھ وری گزرن بعد اللہ تعالی سنز معرفت چھ حاصل سپدمت یم ون ات اندر بے بہرا نظر بے خبر نظر کمزور نظر یمن لہداتن ہند مقصد یہ تاکہ بندگی ہند رشتہ گھس مضبوط کمس سا حضرت اللہ ساری اکن بے طریقہ کمزوری ہند شکار نوتوانی ہند شکار مگر یم لمحات ہکن طاقت بخشت یم لمحات ہکن معرفت دت یل بوزن ول بنو ہچن ول بنو اور پنس پانس اصلاح کرن ول بنو اگر ہم جواب دن آسمانن ہند پد کرن وول چھ رب زمینن ہند پد کرن وول چھ رب تیل کری حکمن یور سوال کل افرعیتم ما تدعون من دون اللہ اے لوکو کیا تہ چھ نہ وچھن تگان اے لوکو کیا تہ چھ نہ علم حاصل تگان کرن ما تدعون من دون اللہ یمن تہ اللہ تعالی ہس بغیر چھ نام دیون ولو بتارو فکر ان ارادنی اللہ بالضر هل هن کاشفات ضره
یمن تو اللہ تعالی ہز بغیر چھو بنگن وول بنن یمن نش تو گژھن وول چھو بنن یمن نش تو یاری ژھاڑن وول چھو بنن یم تو پن ماوا تو ملجا چھو دانمت یمن تریو کت فکر قر افرائیتم ما تدعون من دون اللہ ان ارادنی اللہ بالضر هل هن کاشفات ذره کیا اگر اللہ تعالی مے ست یہ کن قسم کان تکلیف یمن باقین چھا طاقت یم ہیکن مے سو تکلیف دور کرت چھک طاقت ام پت چھو بیت فرماون رب کائنات یمن ونیو او ارادنی برحمت هل هن ممسکات رحمت ہر گا اس دیت چھ اللہ تعالی کن قسم کان خیر کن قسم کان رحمت کیا یمن چھا طاقت یم ہیکن اللہ تعالی سندس رحمت ٹھہریت ہیکن ایت یمن ونیو فرمایو کل حسبی اللہ میانے خاطر چکوپی میں تقریب ثراون وول میں رتر عطا کرن وول کل حسبی اللہ میانے خاطر چکوپی میں معبود برحق یسن نام نامت اسم گرامی چھو اللہ جل جلالہ جل شانہ علیہ یتوکل المتوکلون امسی پیٹ چھ پچ وول امسی پیٹ چھ یقین وول امسی پیٹ چھ بروس کرن وول بروس کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ گڈنک مقصد یم مجلس ہن تاکہ اس گچھ پنن رشتہ بندگی ہن مضبوط کمس سی پنس معبود برحق سچ یہ گڈنک مقصد اسلاف اس چیزس اندر مستحکم تو مضبوط تم گئی کامیاب تمن تائی مشکلات مصیبن ہند لحظات آئخا یل تو تاریخ پڑھو مین گوبر مین عزیز مین شفیق ونی چھو تازہ انتقال کرمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ون چھو ابا بکر صدیق سن دور خلافت اور یک دم گئی کذاب نبی گئی کھڑا یمن ہز پیشن گوئی اس کرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مختلف گئی کھڑا مسلم کذاب گو کھڑا اسود انسی گو کھڑا اور یہ گو یمن سندر کھڑا اسود انسی مگر اخ مسلمان اس امس دت غارتن چیلنج دپن سے کیا دے کرخ امس نبوتس دعوی کرن والس چیلنج امس کیا دچن یہ کت فکر ترمت اخری پیغمبر چھ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ گو امس دربار سندری دپن سہ کذاب سہ اپور سہ پنس نبوتس اندر پدیور سے یہ بات امہ دعوا نش الٹ گو یہ ام سی مسلمانس عذابس من گرفتار کرن حالی گئی اس عید الاضحی نش پن پان مستفید لبن الحمد للہ قربانی کر سارے ہز قربانی کرن قبول پروردگار یت امتس کرن پدے خوشی ہند دہ نصیب پروردگار آمین یا رب العالمین اس پو پن عقید تیاد اس پو ملت کس باب سن عقید تیاد انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من ال اس پو یہ تیاد بار بار پنیو علماء ہو اور اشی یہ تی پتہ یلی یہ دعوت ہت گئی کھڑا خلیل الرحمن علی نبینا علیہ الصلاۃ وسلام یمس ربن فرمو وعذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن قال انی جائلک للناس امامہ قال ومن ذریتی قال لا ینال عہد الظالمین یل آدمو واریہ وکتو حضرت ابراہیم خلیل الرحمن علی نبینا علیہ الصلاۃ وسلام کن پروردگار تم اترے یمن کتن من امس کور امتحان ربن بڑ امتحان اس گت سے توحید دعوت پنس مالس پنس قومس وقت کس بادشاہ کمس بادشاہ یمس متعلق ربن کور سورۃ البقرہ سندر بیان الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک یم دعوا اس کور مت باس چھس یم کائنات ساری خود بڑ بادشاہ می نش ہسا چھ مارن می نش ہسا چھ زندہ تھاون بھیا چھس مارن وول بھیا چھس زندہ تھاون وول گس امس نش توحید دعوت دن کمس آون خلیل الرحمن علی نبینا علیہ الصلاۃ وسلام پتہ کیا آو کرن تیشو تو سارنی پتہ گوبر مین عزیز مین شفیق مین چھ زان ام سن خطرہ نار تیار کرنا یا نارس تراؤنس اور نارس کر گلزار ذات پاک حضرت اللہ
کریکھ نہ سنس نارس تہ گلزار سان والدین ہندس نارس تہ گلزار از کرک سن اسلاف تہ کامیاب از کرک ون ول تہ کامیاب از کرک بودن ول تہ کامیاب آمین امس صاحبس سند خطر تہ آو نار تیار کر یم نا اسود انسیس کور انکار دپنس چھک نہ پزور پیغمبر چھکا پزور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخری پیغمبر ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين تو مرد من شن كاسين مال محمد رسول الله صلى الله عليه وسلم تمشي الله تعالى سن رسول تمشي رسول يود كي وخاتم النبيين تمشي سلسل اختدام كرن وال ام بچن كانو نبيين وال وانشل قيامت استام سينبوت يس پیش کر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امون کی ام کو نار تیار یاو نارس تراؤنا کاتا اتراؤنا نارس اتراؤنا وچو رب زانن کیا گو وچو ربس پر یقین آسن کیا گو وچو ربس پر بروس آسن کیا گو یہ خوسن یہ قابر اون یہ وط نارس مگر نارس کر مست گلزار ذات ذوالجلال حضرت اللہ یم امتک یہ تاب بدرگ ابو مسلم خولانی سری پڑو رحمت اللہ تاب بدرگ ام سندس نارس تہ گلزار کورم ذات ذوالجلال حضرت اللہ اسود انسین یل یہ وش امس گو نال تہ بے کا ام دب یمن اے راوت کی تی چل رون جلائی وطن کرون اگر صبح لوکو امام لبوز تم ساری کرن تس کوٹ سندس نبوتس انکار تم بنن پدر تم بنن وفادار وفا شار محمد الرسول اللہ صلی اللہ علیہ یم ٹورو یونیت شہر سندر یہ کرون جلائی وطن یہ ووت مدینہ منورہ کوت ووت مدینہ منورہ مدینہ منورہ سندر یلی آو مسجد نبوی سندر ایت گو ملاقات با فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فاروق اعظم چس پرسن سکت بیڑا چکس گوخ تم نس بگوس عبداللہ بن صوب رضی اللہ رحمت اللہ علیہ دپنس سکت پیٹ آو دپنس باس یم نے پیٹ دپنس تیت سب تازہ واقع ات پیٹ میونت سیم چکس سائب یم سندس نارس گلزار کورم ذات ذوالجلال حضرت اللہ تاریخ لکھن ام دس بہس ابو مسلم خولانی بس نا عبداللہ ناوک انسان ام یسا پوشید تھاون پن پان ام دس رب العالمین سن قسم دپنس رب سن چی قسم ون پوت سی مس چک سہ صاحب یل رب سن قسم دس تو دس آ بے غوث یم سندس نارس کور گلزار ذات ذوالجلال حضرت اللہ تب کرنس تو واتون ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ سندس خدمت اندر گبر مین عزیز مین شفیق مین تاون یاد چشمو گو اس جاری تو ابا بکر صدیق اس کن گو مخاطب دپن شکر بنن مینس ربس بہ کرنس یم امت کس تمس صاحبس ست ملاقات تو تام دم نموت یوت تام یمس صاحبس ست کرنس ملاقات یم سندس نارس تتھے پٹ گلزار کور ربن ات پٹ کورن خلیل الرحمن ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام سندس نارس گلزار